ومن الناس من يعبد الله على حرف فإن أصابه خير اطمأن به وإن أصابته فتنة انقلب على وجهه خسر الدنيا والآخرة ذلك هو الخسران المبين۔ و مردمانی تہا لہتے ہنچیں ہست کہ آ اللہ ءِ بندگی ءَ کن انت کنارہ ءِ سرا۔ نی اگاں آیاں برسیت جوانی یے، آ دلجم بی پہ آئی ءَ۔ و اگاں آئی ءَ مصیبتے برسی، گڑا آ دیم ءَ تاب دنت۔ آئی ءَ برباد کت انت وتی دنیا و آخرت، ہمش انت ظاہریں نقصان۔ چہ عبداللہ ابن عباس رضی اللہ عنہ ءَ روایت انت کہ آئی ءَ ہمے آیت ونت، ومن الناس من يعبد الله على حرف، بزاں لہتے مردم ہست ات کہ آیاں مدینہ ءَ اتک و اسلامش قبول کو۔ اگاں آئی ءِ جنین ءَ چک بیت و اے جناورانی تہا برکت بیت، گڑا آئی ءَ گوشت کہ اے وشیں دینے۔ و اگاں آئی ءِ جنین ءَ چک نہ بیت و جناورانی تہا برکت نہ بیت، گڑا آئی ءَ گوشت کہ اے بدیں دینے۔ صحیح بخاری، کتاب التفسیر، تفسیر سورۃ الحج۔ بہرحال، ادا چہ مراد ہما انت کہ آ دین اسلام ءَ پہ وتی لہتے دنیائی مقصدانی ہاترا قبول کناں۔ و اگاں آیانی مقصد دستا میئے، گڑا آ کفرا گچین کناں۔ و ہمے پیما کمزوریں مسلمان کہ آ مصیبتاں برداشت کت نہ کناں، و اگاں اسلام ءِ ہاترا آیانی سرا تکلیفی بیئے، گڑا آ اے تکلیفی سرا اوشتات نہ کناں و دینا ویل نہ کناں۔ بہرحال، ادا چہ مراد ہما انت کہ آ وتا دین ءِ سرا محکم داشت نہ کناں و آ وتا حالاتانی دیما اوشتارینت نہ کناں۔ و نبی صلی اللہ علیہ وسلم پہ دلیں مسلمانانی بابتا فرمائینت کہ وہدے آیاں وشی برسی، گڑا اللہ پاک ءِ شکرا گراں۔ و اگاں آیانی سرا تکلیفی بیئے، گڑا آئیا برداشت کناں و صبر کناں۔ و اے دوئیں پہ آئیا جوان انت۔ صحیح البخاری، کتاب الزہد، باب المؤمن امره كله خير۔